ساݙے نال بدمعاشیاں کرݨ پئے ڳئی۔ ہݨ کیا کر سڳدے سے؟ ٻاہروں ویندوں، تالا لئی ویندوں۔ تے جیڑھے تالا لئی ویندے ولا او کیویں تالے چوں اندروں ٹپ ویندے؟ ہݨ ایہو تے ڳالھ سمجھ نہیں آندی، اے تے کوئی ڳالھ ݙسدی نہیں۔ ہݨ وت کل انہیں کنے موبائل آ، نکڑے چھوہر ساکوں ݙسے تے او کھسے سے تے ہتھ، ولا ساݙے نال بدمعاشیاں کرݨ پئے ڳئی اے۔ اوکوں تیݙے پتر کوں آکھیے سے، او آکھے میݙا پیو ݙو ترائے دفعہ رشتے واسطے آئے، تساں تے رشتہ ݙیندے نہیں وے۔ تے میں ایویں ہی کریساں، ہݨ اڄاں اونوں فون کیتے سے، نمبر ہی اوندے کنے گھدے سے۔ اچھا۔ ہاں، او آہدے میݙا پیو تے تہاݙے گھر رشتے واسطے ٹر چلے، تساں جیلے نہ ݙیسو پچھے ایویں ذلیل تھیسو۔ میں تاں رشتے واسطے، میں ایں تے نہیں ہے جو رشتہ، اگر او ایویں تے رشتے نہیں ہوندے، میں اونکوں آکھے جا پلاٹ گھنا ݙے، اونکوں مکان بݨا ݙے۔ او آہدے میݙا پیو تے ہے، تساں انکار کر ݙتے، میݙا پیو آہدے نہیں، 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 میں کہ میݙے کولوں کشے کائنی، میں تیکوں اپݨا حال ݙتے گھر دا، گزران دا۔ ہݨ میکوں آکھے میکوں پاسپورٹ بݨا ݙے، میں غیر ملک ویندا، میں اتھائیں اپݨا جیویں کراں۔ میکوں اوڈھر تھی میݙے متھے کنے۔ میکوں کوئی ضرورت کائنی، جیڑھا تیں میکوں اتھائیں 30، 35 لکھ دا ڈانس ݙتے، میکوں او درے کیتے۔ توں اپݨا دبئی ونڄے، قطر ونڄے، ہݨ سویرے میکوں آکھے کوئی وزٹ گھنا ݙے لکھ دا، میکوں پیسے ڳولا، توں گھنا ݙیندا۔ تیں میکوں پہلے آکھیا صرف میکوں اساں پاسپورٹ بݨا ݙے، باقی ہر شے میں اپݨا آپ کریساں، کینیڈا ویندا پیاں، دبئی ویندا پیاں، قطر ویندا پیاں۔ میں جتھے مکالا ملے، میں کنے آزاد ہی توں۔ میکوں ترے چار ٻال اڳے تیرے ڳچی اچ ہن، ٻیا میں نواں بھوڳ تیرے نہیں بھڳیندا۔ ولا جیلے میکوں کوئی معلوم تھیندے، ول ہی میں تیرے نال فون چا کریندا، اڄ اے حالات ہے، اڄ انہیں تیرے کولوں ایں تھیندا پئے۔ باقی ہݨ تساں شفقت کرو، اونکوں ہکل ݙیو، ٻال ہے، دھڑکا ݙیو، جا کوئی ہکل کیا ݙیوں، ݙانگے نال کتے سے رات ہݨ میں کیا کر سڳدے؟ ہݨ تساں آکھو، کتنی تے ڈر سڳدے ہو، تیری مار سٹوں۔ نہ، مار تاں اگر نہ سٹو، اگر اونکوں کنٹرول کرو، ٻیا ہݨ میں کیا کر سڳدا ہوں؟ کنٹرول ہݨ ایہو تھیسی چاچو، میں ہݨ تہاکوں آہدی پئی ہاں، میں ہݨ رات دا چھوہریں اپݨے کوں آکھ ݙتے، جڳ دے اوہن، انہیں آکھیا اساں ݙو دفعہ ݙٹھے، ہک دفعہ یونس نال چڑھ تے ڳئی ہے، ٻیا چھوہر نال آ۔ ہک دفعہ آئے ودیاں نوں اسے انہیں آکھیا اساں درکائے۔ ہݨ میں رات دی انہیں کوں اجازت ݙتی، میں کہیا اگر تہاکوں یونس نظرے، یونس دے نال کوئی ݙو ترے بندے نظرن، جیڑھے نظرن گھیل گھنائے، او تاں شاید، او تاں شاید ہوندے، مگر یاد رکھیسن۔ گھیل دا تھاݨے ݙے ݙیو۔ مویا ڳیا کل کوں کجھ تھیا ڳیا، ٹر تے تہاݙا آیا، تے میں تہاکوں آخری دفعہ چتیندی پئی آں۔ میں ہکو ہی طرح ڳالھ کردی آں تے ہکو گھر وی لئی ٻیٹھی آں۔ ہوں کوئی سٹ پٹ لڳی آیا، اوہو ٹر تے ودا ہوسی، پچھے کل کوں ٻی ڳالھ نہ کرے۔ تساں پچھے پتر کوں روائے ودے مݙی کوں ہاں نال لا تے۔ نہ، میں مݙی کوں ہاں تے نہیں لیندا۔ کیا میں مݙی پتر کوں ایویں چا ݙیواں تے ونڄ اپݨا مویا ڳیا کل کوں کجھ تھیا ڳیا، ٹر تے تہاݙا آیا، تے میں تہاکوں آخری دفعہ چتیندی پئی آں۔ میں ہکو ہی طرح ڳالھ کردی آں تے ہکو گھر وی لئی ٻیٹھی آں۔ ہوں کوئی سٹ پٹ لڳی آیا، اوہو ٹر تے ودا ہوسی، پچھے کل کوں ٻی ڳالھ نہ کرے۔ تساں پچھے پتر کوں روائے ودے مݙی کوں ہاں نال لا تے۔ نہ، میں مݙی کوں ہاں تے نہیں لیندا۔ کیا میں مݙی پتر کوں ایویں چا ݙیواں تے ونڄ اپݨا انہرایاں کرے؟ میں باقی ضائع کرے تے تساں ساکوں کیوں ذلیل کریندے؟ جے اگر اے فون کریندے، اونکوں زندگی پیاری کائنی، ٹر پوندے اتوں کوں ہک ݙو رلا تے نال۔ اگر اونکوں زندگی پیاری، اونکوں میں جتنا روکݨا میرے رکے، میرے میں تہاکوں آخری دفعہ آہدی پئی آں، رات دا اساں اپݨے چھوہریں کوں آکھ ݙتے، اساں انہاں آکھیا چاچی ہک ݙو دفعہ کر ݙتے، اساں تیݙی وجہ توں چپ کر ڳئے۔ میں رات چھوہریں کوں آکھ ݙتے، میں کہیا اگر ہݨ تہاکوں نظرے نا، میں کہیا تساں وچھا ݙیوائے۔ سٹ پٹ لڳدی اے، لڳ ونڄے۔ میکوں پتہ سی، میرے کول اسلم the number ہے، تیݙا پتہ ہے، میکوں کہیں چھوہر دا پتہ کائنی، کل کوں مر ویسی، تیݙے ڳچی ہوسی۔ میݙے پاسے کیوں ہوسی؟ ساݙی چھوہر تاں ٹر تے آپ آیا ودا۔ نہ، نہ، چھوہر کوں تساں نویں کنٹرول کر سڳدے جو اوکوں اتنا بھا ہے۔ ساݙے کول اساں جیویں تیکوں اپݨا پتر عزیز ہے، ساکوں وی اپݨی اولاد عزیز ہے۔ پچھے تو کسی تے نہیں کیوں اوتری دی گھٹ سڳدے، دھی دا ٻال ہے، آخر او ٹر تے اندر ایہا جام پور شہر دی ودی۔ میں تاں آخری دفعہ آہدی پئی آں، میں ٻی کوئی ڳالھ نہیں سݨݨ چاہندی۔ ہݨ اگر آیا تے مرسی بس۔ توں مر۔ ویور ݙیکھو، اے وائس تہاݙے سامݨے، ایندا فیصلہ تساں کرائے۔ ایں توں بعد ہک ٻئی وائس ہے، او میں اڳلی ویڈیو چ تہاکوں سݨویساں۔ ایں وائس وچ کیندا قصور ہے؟ مہوش باجی دا ہے یا یونس دے والد کبیر دے چاچے دا ہے؟ اساں کوئی فیصلہ نہیں کر سڳدے۔ اے جیڑھا وائس ہے تہاݙے سامݨے، اور فیصلہ کرݨ والا اللہ تعالیٰ دی ذات ہے یا قانون ہے۔ انہاں وݙیریاں دے کجھ یعنی کہ سختائی اور کجھ رسماں، کجھ من منا بیٹی دے، بیٹے دے رشتے کراندے، ایندے وجہ توں او بیٹے توں ہتھ دھو ٻیٹھن، او بیٹی توں ہتھ دھو ٻیٹھن۔ اڳلی ویڈیو اچ تساں انتظار کریسو، اڳلی ویڈیو اچ مہوش دے ہی چاچے کبیر دی ٻئی وائس ہے۔ ایندے اچ جتھے وائس اچ لڳدے بھئی اے یونس کوں سراسر نقصان تھئے، یونس دی وجہ توں خودکشی کیتی، اللہ کوں پیارا تھی ڳئے۔ ہݨ اڳلی وائس اچ لڳسی کہ کیندا قصور ہے، تے کبیر دا یا مہوش دا، اوں وجہ توں مسکان چلی ڳئی۔ او تہاݙے کول ویڈیو، او اڳلی ویڈیو سی۔